اذا السلام عليكم ورحمة الله وبركاته، مرحبا بكم في الحلقة 12. اليوم دوك نعرفكم على واحد اللعبة دارها واحد اللاعب خفة عالمي معروف هذايا. اذا نوريو لكم اللعبة هذه اللي دارها وبعدها نوريو لكم السبب تاعها. Back to the card table. Here's a snappy card trick with two of my favourite girls, the Queen of Clubs and the Queen of Spades. We also need to get a third card selected for us by Mr. Nobody to use in our trick. And Mr. Nobody seems to want to use the Eight of Diamonds. So that's a card as good as any. We need everybody to remember the Eight of Diamonds. It now becomes the duty and the responsibility of the two queens to try and find that card. And they'll do it instantly. But of course this is just an illusion, because if I rub the queens one time like this, the Eight of Diamonds now instantly vanishes. See, a lot of people think it's on top of the deck, which of course it isn't. A lot of people think it's on the bottom of the deck, which of course it isn't. But it has to be somewhere, right? And it is. Right here in the إذا السلام عليكم ورحمة الله. فالسر تاع اللعبة هذيك في المرة الأولى نقلب الوجه تاع، عفوا، نطلبو من الشخص يخير ورقة كما كنت تلاحظوا، يخير ورقة، أي ورقة. ها هي 7 شجر أسود، نحطوها من فوقها، نديرو un break فاصل بينها وبين الأوراق الأخرين، نقسمو نص، نقلبوه. شوفوا تبعوني مليح مليح. دوكا نقلبوه، نبقى محافظ على ال break كيما كنتو تشوفوا، نقلبوها يبقى يصبح في هذا الترتيب، كل الأوراق وجههم للأعلى إلى الورقة المختارة وجهها للأسفل. إذا مرة أخرى ثاني نطلب يزيد يخير ورقة أخرى، par exemple هذه 8 قلب أسود، حطوها ثاني break، ثاني نديرو break. واش نهي مقبلة قلبنا الوجه تاعهم للأسفل، دوكا نخلوهم كيما راهم، نطلعوهم للسما، نديرو الوجه تاعهم للأعلى هكايا. إذا نصبح في هذا الترتيب، كل الأوراق وجههم للأعلى إلا الورقة المختارة الوجه تاعها للأسفل، والأخرى وجه تاعها للأعلى. نقلبوا الأوراق، نديرو break فاصل بينها وبين الأوراق الأخرين، نرفد زوج تاع ace، تاع ال ace، نحطهم هنا كما راكم تشوفوا. هو دار لكم هكايا، mais بصح هنايا انا رفدين 4 أوراق، ماشي كيما كنت ظنوا، انا رفدين 4 أوراق. واش هنا يبقى مغطي يدك من الجهة الأخرى باش ما يبانوش، باش يبانوك شغل زوج، باش تكونكم على بالك. هنا هو هكا دار لكم. هنا يجي السر تاع اللعبة هذيا، انها كي نقلب الورق يرجع في هذا الترتيب. الورقة الثانية اللي اختارها الشخص تجي في وسط أوراق هذا كما راكم تشوفوا هنايا. هو هذا موش ace هذا، ويقول لك باللي ال ace الورقة تاعك صبحت في وسط زوج تاع ال ace، هي ماشي ace، هذا هي الورقة المختارة الثانية، الأولى عفوا، والثانية ها. إذن يعاود يجي السر تاع اللعبة هذه أنه يعاود يقلب الورق، يقول لك ال ace ما في وسطهم حتى حاجة، كما راكم تلاحظوا هنايا ال ace ما في وسطهم حتى حاجة. يقول لك بعض الناس يظنوا أنه الورقة المختارة قريبة من الأعلى، يرفد نص على الأوراق ويوريهم لكم هكا، ويقول لكم وحذاري تلحق الورقة التالية كاع، حذاري تبين الورقة الأخيرة لا لو هي لا مقلوب. وبعد يقول لك بعض الناس الورقة يظنوا أنهم الورقة المختارة قريبة من الأسفل، إذن هنا يقول لك ها. ما كاش كما راكم تلاحظوا. ومن بعد يعاود يحط النصف اللي يرفدو من الاسفل، يعاود يحطوه فوق الاوراق. اذا الورقة دائما تبقى مقلوبة، لعبه سهلة جدا كما راكم تلاحظوها. الورقة الاولى اللي خيرها الشخص، ها. هذا هو سر اللعبة هذيك. اذا عجبك الفيديو دير j'aime في الفيديو في la page و partager اصحابك، والسلام عليكم ورحمة الله وبركاته.